Bonjour mes élèves, comment ça va? Aujourd'hui, on va commencer par une nouvelle chapitre, la chapitre 6, la reproduction des plantes à fleurs. Dans l'activité 1, la formation de fruits et de graines chez les plantes à fleurs, on a trois objectifs. On va voir quelle est la définition d'une plante à fleurs, quelles sont les parties d'une fleur et quels sont les types d'une fleur. Comment se forment les fruits et les graines des plantes à fleurs? La présence d'une fleur dans chaque plante verte a une relation avec un processus reproductif. يعني وجود الزهرة بالبلانت إلى علاقة أو إلى صلة بعملية التكاثر تبعت هيدي البلانت. Que veut dire reproduction? C'est le processus qui permet la production de nouveaux organismes d'une espèce à partir des individus préexistants de cette espèce. Il exige la présence des cellules reproductives mâles et femelles. فإذا الريبرودكسيون بالعربي التكاثر هي العملية اللي بتخلي تتم عملية إنتاج أورجانيزم جداد من خلال أورجانيزم موجودين بالأصل. يعني مثل إذا ناخد example على الإنسان، الريبرودكسيون عند الإنسان هي لما الإنسان بيجيب أولاد، يعني هو عم بيجيب أولاد من خلال أشخاص كانوا موجودين قبل. هيدي الريبرودكسيون بتتطلب يكون في عنا موجود سلول ريبرودكتيف مال وسلول ريبرودكتيف فيميل، يعني خلايا من المال من الذكر وخلايا من الفمال من الأنثى. Partie de la fleur. On va voir quelles sont les différentes parties de la fleur. Une fleur peut contenir les organes reproductifs mâles et femelles en même temps. فإذا بقلب الفلور بقلب الوردة، هيدي الوردة ممكن تحتوي الأباغاي أو الأورجان ريبرودكتيف مال يعني الذكر والأورجان ريبرودكتيف فمال تبعول الأنثى. فإذا بالوردة الوحدة ممكن يكون في عنا المال والفمل الذكر والأنثى. Ces organes donnent les cellules reproductives. فإذا شو دورهم هدول الأورجان؟ دورهم إنهم يعطونا السلول ريبرودكتيف، يعني الأورجان ريبرودكتيف مال بيعطينا السلول ريبرودكتيف مال، الأورجان ريبرودكتيف فمال بيعطينا السلول ريبرودكتيف فمال. L'organe reproductif mâle est l'étamine. فإذا بالوردة الأورجان ريبرودكتيف مال يعني الذكر بالوردة بنسميه étamine. بينما الأورجان ريبرودكتيف فمال لو بيستيل، والأورجان الفمال الأورجان تبعول الأنثى بالوردة بنسميه البيستيل. فإذا هيدول الإيتامين اللي هن الأورجان ريبرودكتيف مال الذكر، وهيدا اللي شايفينه قدامنا هو الأباغي ريبرودكتيف فمال تبعول الأنثى اللي بنسميه بيستيل. فأوكي، وبضمن نفس الفلور في عنا الإيتامين وفي عنا البيستيل. Les cellules reproductrices. On va voir quelles sont les cellules reproductrices. La cellule reproductrice femelle est l'ovule. نحن قلنا إنه الأورجان reproductif بينتجوا السلول reproductrice، يعني بينتجوا الخلايا اللي بدهم يتحدوا مع بعضهم ويعطونا أورجانيزم جديد. فالأورجان reproductif femelle اللي نحن سميناه بيستيل بيعطينا سلول بنسميها أوفول. والأورجان ريبرودكتيف مال اللي نحن سميناه إيتامين بيعطينا سلول ريبرودكتريس بنسميها جران دو بولان. فإذا السلول ريبرودكتريس فمال هي الأوفول والسلول ريبرودكتريس مال هي الجران دو بولان. ماذا لازم نعرف انه البيستيل اللي هو الاورجان ريبرودكتيف فمال مؤلف من كذا بارتي. في عنا الستيغمات فوق، هيدي الطبة من فوق هي الستيغمات، هيدا التوب هو ستيل، عنا هون هيدا كله اوفير، وبقلب الاوفير في عنا اوفول. بينما الاتامين اللي هو اباغي ريبرودكتيف مال مؤلف من بولان، هيدول الجران دو بولان، هيدول الانتير، وهيدا هو الفيلي. Donc, je répète mes élèves, dans la même fleur, بنلاقي الاباري reproductif mâle اللي هو بنسميه étamine، وبنلاقي الاباري reproductif femelle اللي هو البيستيل. الاباري reproductif mâle اللي هو الاتامين بيعطينا سلول بنسميها جران دو بولان، والاباري reproductif femelle يعني الانثى بتعطينا سلول reproductrice femelle بنسميها الاوفول.
Les étamines sont nombreuses dans une fleur. Ils entourent le pistil mais ces étamines sont plus courtes que le pistil. إذا أكيد كلنا شايفين وردة وكلنا شايفين هيدول اللي شايفينهم قدامنا بيجوا مثل خيطان وعليهم طابات صفر اللي هن الإتامين. هيدول الإتامين مثل ما شايفين بيكونوا nombreux بقلب الفلور بيكونوا كتار وبيكونوا معلقين على البستيل. يعني نحن إذا شلناهم لهيدول الإتامين حيبقى عنا هيدا الفورم البستيل. فإذا الإتامين هيدول الإتامين بيكونوا لازقين على البستيل بس بيكونوا أقصر منه. Maintenant, on va voir quelles sont les parties de la fleur. شو هن البارتي de la fleur. عنا calice هيدول الأوراق الخضر. Calice, c'est l'ensemble de ces pâles qui sont verts. فإذا مجموعة هيدول الأوراق الخضر اللي كل ورقة خضراء بنسميها سيبال، مجموعة هيدول السيبال بنسميها calice. عنا كورول هو ensemble des pétales qui sont colorés وأكيد نحن نعرف الفلور في عندها أوراق ملونين. كل ورقة ملونة بنسميها بيتال. مجموعة هيدول البيتال بنسميها كورول. pédoncule هيدا البيدونكول هيدا العرق الصغير c'est la partie qui attache la fleur à la tige. هي البارتي اللي بتوصل الفلور على العرق على التيج. بيستيل مثل ما قلنا انه البيستيل صرنا نعرفه هيدا البيستيل هو الاباري او الاورجان ريبرودكتيف فيميل اللي مؤلف من ستيغمات ستيل اوفير وبقلب الاوفير في عنا اوفول. enfin on a les étamines هيدول الإتامين اللي نحن عادة بنقبعهم منها للوردة وبيصير على إيدينا مثل لون أصفر اللي هو الأباreil reproducteur mâle اللي هو الذكر بالفلور وcontient les sacs polliniques. sacs polliniques هن مثل الأكياس بيكون في بقلبهم les grains de pollen هيدي البودرة الصفراء اللي بتطلع على إيدنا. فإذا les parties de la fleur هن calice c'est l'ensemble de ces pâles qui sont verts. corolle l'ensemble des pétales qui sont colorés. عنا pistil اللي هو الأورجان reproductif femelle وعنا étamine اللي هو الأورجان reproductif mâle. Type de fleurs, les نعرف mes élèves, on a deux types de fleurs. Fleur complète, c'est la fleur qui contient le pistil et l'étamine. فإذا الفلور complète هي بيكون فيها الذكر والأنثى، بيكون فيها البستيل وبيكون فيها الإتامين. فبس تكون الفلور فيها بيستيل وإتامين en même temps بنسميها fleur complète. بينما الفلور incomplète c'est la fleur qui contient soit le pistil soit l'étamine. يعني هذه الفلور بيكون في بقلبها يا أما بيستيل لحاله يعني بيكون في بقلبها بس الفمل بس الأنثى أو بيكون في بقلبها بس الذكر بس الإتامين. فلما يكون في بقلبها بس بيستيل أو بس إتامين بنسميها fleur incomplète. بس لما يكون في بقلبها البيستيل والإتامين en même temps بنسميها fleur complète. Mes élèves, il faut étudier comme autodicter les parties soulignées d'une fleur, page 77, plus écrivez ces parties sur vos cahiers et m'envoyez-les. فإذا في عنا هيدول البارتي حنبلش من تحت pédoncule. Sépales اللي هن الأوراق الخضر. Ensemble de sépales s'appelle calice. On a ici الأوراق الملونين هن pétales. L'ensemble de pétales s'appelle corolle. عنا البيستيل قلنا هيدا هو البيستيل. الراس تبعوله عادة بيكون بدبق شوي بنسميه ستيغمات. هيدا التوب ستيل. هيدي الدائرة هو أوفير وبقلب الأوفير في عنا أوفول. عنا الإتامين. الإتامين هو مؤلف من أنتر راسه للإتامين بنسميه أنتر ومن الفيلي هيدا الخيط وبقلب الأنتر بيكون في عنا les grains de pollen اللي هي البودرة الصفراء اللي بنشوفنا. Donc il faut faire comme auto-dicter les parties soulignées d'une fleur. Écrivez ces parties sur vos cahiers et m'envoyez-les. Aussi il faut étudier comme auto-dicter la définition d'une fleur complète, incomplète. Écrivez les définitions sur vos cahiers. Au revoir mes élèves.